وڈیرہ نشیر احمد مینگل آن گزارش ءِ، او اسٹیج آ برے، تمام سنگت آتیان گزارش ءِ کہ ہموڑے سنگت آک سنگتی کیر ایلو سنگت آتتون۔ کہ ہمارے اس پروگرام میں چیئرز کی کمی ہے، کرسیاں کم پڑ رہی ہیں، تو لہٰذا میں گزارش کرتا ہوں منتظمین دربار میرج ہال کہ اپنا ایک ذمہ دار یہاں پہ بھیج دیں اور پروگرام کا باقاعدہ آغاز کریں۔ حاجی سردار است انا حب اٹ بخیر اٹ پانہ۔ فیض محمد بڑیچ ءِ اونا سنگت آتون اوار است انا حب اٹ بخیر اٹ پانہ۔ اینو نا دا گچین آ پروگرام ءِ زیبدار کننگ اٹ ننا مینگل رابطہ کمیٹی نا تمام باسک آک ساڑی مجلس و اینو نا دا گچین آ پروگرام it بشخ ہلکنو اور پروگرام ءِ گچین آن گچین کرینو، زیبدار کرینو و مزید زیبداری نا مونا قدم تخنگ کہ نن تو یکجا سلوکو۔ لکھ تورو مینگل رابطہ کمیٹی نا تمام باسک آتا و تمام ایلم تا سنگت آتا۔ ہمے کل ءِ شو کننگ ءِ، منظر عام ءِ ہیسنے کہ صاحب ننا دا دستور آکو، ننا دا رواج آکو۔ باقی سلس اینو سردار یاسر جان نا دستار ءِ خیر اٹ، اونا کاٹم آ دستار ءِ تخنگ ٹی ءُ۔ دستار نا نن خالی اسہ ای سنگت آتے پاننگ اور خاص کر سردار یاسر جان ءِ پاننگ خواوہ کہ دا اسہ پچ اس اف 2 میٹر نا کہ نا کاٹم آ تخار تے، یا دا اسہ پچ اس اف کہ دن پیچنگ ٹی ءُ تے۔ دا اسہ بھاز بھلو ذمہ داری اس نا کاٹم آ تخنگ ٹی ءُ۔ دا نم پا اللہ نا کلام ءِ نے امانت تخنگ ٹی ءُ۔ اگر داٹی نی خیانت کیس تو صاحب دنیا ہم تباہ مریک، آخرت ہم تباہ مریک۔ دا علاقہ ٹی تینا فیصلہ غاتے کریر اور نہ صرف پہلوان زئی بلکہ پورا مینگل قوم کہ ارے او خیرخواہی کریر۔ ہندا امید ءِ نن سردار یاسر جان آن تخنہ۔ اسٹ تو او ماشاءاللہ تعلیم یافتہ ءُ بندغ اسے، اونا ہرا اقدامات ءِ بحیثیت اسہ عام ءُ مینگل قوم اسے، قوم انا فرد اسے نا ای خنانٹ کہ او ہمیشہ تینا قوم، تینا برادری اور تینا نوجوان آتتو کہ ارے ہمیشہ ہم کوپہ مس۔ یاسر جان ءِ است انا حب اٹ تینا باجزی قوم انا کنڈ آن ہر تعاون نا یقین دہانی ایتیوہ اور مینگل قوم انا اندس کہ داڑے سردار آک اسٹیج ءِ تولوک ءُ، اوفتے خواست کیوہ کہ سردار یاسر جان تون شانہ بشانہ چلینگر، اودے رسم و رواج آتے ہم پہہ کیر۔ انشاءاللہ ماشاءاللہ، سردار صاحب نا جند حیات ءِ اودے پہہ کرینے، تمام مجلس آتے ٹی اودے تینتون اوار تولفینے، او تقریباً ہر گڑاتیان پہہ ءِ۔ لیکن نہ ای تینا خنانٹ، مچہ بھاز تجربہ ءِ کہ دا ننا ہرا کہ دا براہوئی مخلوق ءِ، دا تینا ہمیشہ سردار مرے، میر مرے، معتبر مرے، اوڑتون رواداری کیرہ، اوفتے کسر ایترہ۔ کنا انت اس کہ داڑے زی آ پنڈال آ بندغ آک، سنگت آک تولوک ءُ، سردار ءُ، میر معتبر ءُ، گزارش ءِ کہ دا شیف تولوک ءُ، دا مون مون قابل تولوک ءُ، نن دافتے تو زیبا خننگ ءِ۔ اسہ رسم رواج نا دستار بندی سے کہ ای نما کل نا مشکور اٹ۔ اور ای سردار یاسر جان مینگل ءِ بھاز مبارکباد پیش کیوہ۔ اللہ اونا دا دستار ءِ، اونا اسہ اسہ ول ءِ، اسہ اسہ پیڑ ءِ تہ اوڑکہ دا قسم ءُ، ہر قوم نا قسم ءُ، اور اودے اوڑکہ اللہ بختاور کے، اور اودے نبی کریم صلی اللہ علیہ وسلم نا نقش قدم اٹ، دین نا مہر محبت اٹ، دین نا دعوت اٹ، صلہ رحمی نا، خالی مینگل قوم نا، ننا بلوچ براہوئی قوم کے اللہ اودے بختاور جوڑ کے۔ تینا طرف آن سردار یاسر ءِ مبارکباد پیش کیوہ اور ہندا امید اٹی کہ انشاءاللہ۔ اللہ جان مینگل ہم گچین آ پروگرام it sari مجلس نن تو ای اوڑان ہم گزارش کیوہ۔ او تو اوار اونا علاقی برادری ءِ کارے اور ہمو پروگرام کہ ننا است ملاس اس، ماشاءاللہ گچینی اٹ، سرجمی اٹ جاری و ساری ءِ۔ میر عمر فاروق مینگل خواست کیوہ کہ دستار بندی۔ گزارش کینہ میر غلام ربانی آن کہ ننے تینا خیال آتے ایتر۔ میر غلام ربانی۔ سبا داسہ ایلو بندغ آتا خواست ءِ مچہ سائیڈ آ کیر۔ ابا ایلو تیا خواست ءِ مچہ سائیڈ آ کیر۔ پریٹ کنے ایتبو، نما کس ئنا بس چلینگ پک۔ کل ءِ پریٹ۔ بھائی، انتظامیہ کو گزارش ہے، خدا منو، صوبہ اعلان۔ چکری۔